سلام تعنا هبلنا تخطاتلتي أقسماويان مراخة بحفاش AMN نزي ساعات تتسنادو زيناتات إنه فلما غندي ندبتاتينا سالساي ويانا تقراي زلاغ سلام المحاس ناي سلام زتتات بهزوز كجمرو حاتيتو أب كتم عدوا زتفتزمة ناي مليونات بر ناي مسنان مجبر بارن قبانة تقاليحو دكتور دبرتيون ناب سلطان ممتو مكرا حزب تقراي من وحيو ممهر سمعون محاري بتنتانا كندسس وينا أب العلي 14 زيغاتات إثيوبيا بزي حقاو من قدي سقرودو بكم زتفتزمة تقاليتو نايزيو من كالوتن زرزر كسعبيو سناي من كتتال سالساي ويانا تقراي زلاغ سلام نموحاس ناي سلام زتتات بهزوز كجمرو حاتيتو ودب ناي تقراي حقا منقستاوي قزاتاوي حادنتو كخبر زتمزابلو زيغاتات كملاسون مسارتاوي قلقلوتاتن فتحاوي ناي بجت كففلن بزي زخونا قدم خونت كتكبرن زتقلب دبدابة ناب قداماي منستر إثيوبيا صحيفو أب منقستي فيدرال حوحاتن كمغون ناي وزا حيلتات بمتاو أبل الهزب تقراين ملو زبا مبراغ أفريكان زن تلالو زلو ناي كوينات دبنا بهزوز كغتا زتوع سالسا ويانا تقراي ات زوبا داغماي ناب كبيد عنوت زسعب كوينات كياتو أبي سقاتو قليتو منقست فيدرال ناي تقراي حقا منقستاوي حتوتات بزي زخونا قدم خونت ملاش بمهاب ناي سلام زتا كجمر تزويحو اتاب زحلفة اوان زتا خايدة دماو كينات زسعبو محبراون ايكونومياون عنوت قناكي حوي بحدش ملكعو زنتلالو زلو ناي كوينات سقاتن اتزوان اب زقدد طفات كيمرحو سقاتو قليزو اب زحز اوان اب منقو منقستي إثيوبيان حوحاتن كم اون ناي وزاي حيلتات زساتفلو ناي وكلنا كوينات ناي ملعال ملكتات يرأي اللو زبالة ودب سالساي ويانا تقراي حدشتي ناي وقع زوارات زفتنلون نملا مبراغ أفريكا ناب زي تعدنا كسارة زأتو مخانو أفليتو سالساي ويانا تقراي أب دبدابيو كم زحبرو منقست فيدرال نسلام قدمة نطبي كهب انتدليو نزوم زسعبو مسارتاويان حقا منقستاون حتوتات حزب تقراي بهزوز ملاش كهبلوم يقبع دما يبل قداماي بكوينات زتوسدو ناي تقراي حقا منقستاوي قزاتات ناب زنبروم كملسون كاب كوينات ندحار زتتخلو زتواقرو من محدارات بهزوز كفرسون كلتا زتمزابلو زتسددون باشحات زغطرو زيغاتات بزي زخونا سقات كملسون زلاغي متانا هابتاوي دقف كقبر اللومن تلستان معالتاوي هوات حزب تقراي وسنت زخون محبراون قطباونا قلقلوتات فتحاو ناي بجت كففل حدا كاباتهم كوينو بزي زخونا قدما خونتن قدبن ملو بملو سراح كجمرو اتحساسيبو حزب تقراي كونا ملا حزب إثيوبيا داقماينا بعنوتن هلقيتن زوسد ناي كوينات قدنا كقبلو كم زي يخقل بمحبار منقستي تاريخاوي حقاو تحطاتنتو ترديو ناي كوينات ملئ علات بهزوز كغت اسميرو للو ات ودب زتتقسو سقاتات كويناتن مفتحتاتو من بمنصار ناي سلام زتتات بهزوز يجمرو بمبال نمنقست فيدرالن نخلوم زملكتهم اكالاتن صنوع ناي سلام زاوعيتو اقريبو له أب كتما عدوا زتفزمة ناي مليونات بر ناي مسولنان مجبربارن قبانة تقاليحو ألف بيت صحفة فاينانس عدوا بناي حزب مريتن بجتن مجبربار يخصصلو نابرت كتما عدوا أتزت زرقحن ناي مجبربار مربب كفتحن قبانياتات نافرج كغربون حتيتهم أب كتما عدوا بسم زتفلاليو ناي ممحياشن لمعتن بروجكتات كمون نمنسياتن نمعد انقروتن زتمدبه مليونات بر بقبانياتات مربب تجاويو نبحتاو ربحايو علمه اللاو كاب كتما عدوا نبرت قليزهم ات حابريتا كم زملكتو حلف بيت صحفة فاينانس كتما عدوا اي تعاوت طعمه زويدرو زتبالة ابلعلي ناي حزب مريتن بجتن لعولو ناي مجبروار قبن فتيمو بمبال عبد ارقع زينا مزقبه تحيزو يركب إذا حلافي أبز تفلاليو ناي لمعات بروجكتات ناي بعلات مستنقروتاتن ناي منسيات حاجزاتن زتمدبو عبيت بجتات مزتفلاليو تحبابرتو بمخان نبحتاو ربحهم كم زوعلوهم نبرتتا كتما أقاليعهم أيتا عوت طعامة أب ناي سوفتنيت بروجكت جارتات راح لعل 400 شحبر بموساد ناي مجبربار طفقات فتيمو كبلو قليزهم بيت زامادي أب كتما عدوا بزركب سولودا كلب نمستنقرو بعل عوت عدوا تباهلو كابز تمدبه حدنت بحمو 6 مليون بربجت وشتي 800 شحبر بجهود كم زتتبربره اتهم منجتات الرقاقيتهم اللو اتبسم زتفلالي بروجكتات زفتم زلو ناي مجبربار تكبار ابز طرح زتدرته يكونن زبلو اتهم وهاب تريتو ات حلافي حزون ابز زلو ناي حفشاوي زي مرققا اوان تبليتو مسحابنا يوم قبر كيدان زتبهاله ولقا سب متحببار
بتكال جرمن انترناشنال كوربوريشن أبيلون منسيات كتم عدوا زمزة نايدقف بجت توسخ متبرباري في الزمهلاو تقليت الله أزي نعدلن متى ولدون منسيات تقود تكبار مخانو بمتقاسة كونينوم بمسارات كابنا برت كتم عدوا نكفل زينا ناس بتح حابريتا اتحلافي مس كالوت حبابرتو كم ايتي يوهانس قبر أملاك زبلو أكالات بمخان نايت هزب مريتن بجتن بحتاو ربحهم زوعللو نايسرك مربب بجهود زرقحهم يركبو أزي نايسرك مربب بنصور زتفلت أسلازخونه هزبن منقستن إيدوم أتيوم عقب كبلوهم إزومات بربرتي بحقك حتاتون أتوم نبرتي بزنو حاتيتهم اللو إزوم ناي كتما عدوا حلفتي ناي هزب هافتن طريتن بحافشا ناي منسيات ربحان طغمات من دما بفلاي زبزبزو زلو خوينوم اتزحزنقن منسي عدوا نزا أمنلو كقالسن نزي أمنلو كقاومن اندا تقبو عبل علي هوتن أكالن منسي بسم مخته وسنت خوينوم يوعلو بمهلاوم عب حبرتسب قطع فتيرو كبلو أرديوم في الفلات كاب كتما عدوا قبل على 14 زيقاتات إثيوبيا بزي حقاوي منقدي سقرودو بكم زتفاصمة تقليتو بسنكة زي حقاوي سقرودو بالعلى سوسا سباتي وتوم كسانو كم زقابرن لعلى شدشتنا بخلت $1,000,000 بزي حقاوي منقدي كم زمزبرة CGTN أفليتو بحسو تصفى بقفعن ببزبزان زتطرطرو 10 شعات تابالات تمربب سقرودو بتأثيرهم نافرجك غربو مخانم تقليتو أبك أيح بحر بزركب حدقنيا مسمر سدتنياتات بعصر تتاتا شحات زغطرو زيقاتات ناب مكرا مزمزان موتن كدف زصنحه عبي مربب زي حقاوي سغرادوب ام محلالفت سبات تحيزوم كبل افليتو بوليس فيدرال إثيوبيا بزهابو وقعو مغلطي نلعلي 14 إثيوبياوያን بزي حقاوي منقدي ناب سعود عرب بمحللاف نموت لعلي سوسا سباتن نصنوع ناي أكالن سنة لبونان سغاي زدارة مربب سغرادوب مفراسو علاوي كيرو بمسارت ناي بوليس فيدرال ريبورت اتزي حقاو قدلة بسنك زكايدو زسكحكح سرحيت كاب قداتن كاب بيت سبومن لعلي 1 بليون بر ويكا لعلي 6.5 مليون دولار أمريكا بزي حقاو منقدي كم زمزبرة أفليتو دكتور دبرجون ناب سلطان منزو مكره حزب تግራይ من وحيو ممهر سمون محري تግራይ بسنك زنبوع مريحነት حوحات اب كبيد قلولاو سنت سلامن زي مرغغعن هلا وجل حوحات مسرته بعداو التحساسبا زلو እዩ حزون انتخونه حق አራዊት يرقق منعسي يقفف بخاله ገጽ ድማ بشم ጽምዶ ስርዓተ ሻዕብያ ኣብ ትግራይ ክስፋሕፋሕ ይስራሕ ኣሎ ከበል ኣብ ህሉ ኩነታት ትግራይ ኣድሂቡ ምስ ኦንታይ ሚድያ ጻንሒት ዘካየደ ኣብ ዩኒቨርሲቲ አክሱም መምህር ዝኾነ መምህር ስምዖን መሐሪ ይዛረብ እዚ ናይ ትግራይ ነገር ያው ትግራይ እውን ቆራጥ ትግራይ ናይ ምኒልክ ትግራይ ማለት ስላገጸላ ትግራይ ግን ናይ በሓቂ ጽንተታዊ ኩናት الفنتا ورار أتانا جدا حجو نبعنيني أزلا بسنكي زنبوع مريحنة هوحات مالتي أنا مالليت متصوركو أي مهنيات توش بعدها حساس وي أم حراوات حساس رأي زلو وي ماركسو منصر يزلو انبر طرت بالشتات تقرأي ولون زدورت ينزمرحو ولا ملس صحاتون ياو زدكونو ودب بزر جازي نحن ردو أزلنا عمو بتعمل حماق قناتات يا هوحات انت فطر ناس فنقاقله يمصيو حمشت عينت بزخون ابتفل اللي ترى تناغركو نيرو حمشت غيزه تفناጭل اي معناته تمفنጭ አልውና በሐቂ አንፃር ትግራይ ብውልቃው መሰረቶም መነጽሮም ከአ ባዕዳው ተሐሳስባ እዩ ወይ አድማሳዊ ግን ከአ ዘይበሰለ ዘይተረረ አይነት ዝቀንጨጨ አይነት ተሐሳስባ እዩ በሐፂሩ በትናይ ማርክሳዊ መነጽር معت لوط هاجرات الله يعني نزيهم زنايتكو تحساسبا بؤون زي وصلوا تمهارو خوينهم جمروا قال بؤون زي وصلوا ناو قانا وجلاون ولقاون ربحهم زنبلو تغارو زي كون ግን تغارو زرء ዘለዎም ማለት በተሐሳስባ بكل شنخ زلو حالታት ኩናት ከደልዩ ይኽእሉ እዮም እንተኾነ ግን ዘለዎም ዓቕምታት ንኸካይዱ ይድርቶም እዩ ብፍላይ ይብል መምህር ስምዖን መሐሪ መንግስትን ፌደራል ሕወሓትን ኩናት ናይ ምክያድ ዓቕሞም ዘተመናመነ እዩ ኩናት ንኽተካይድ 4 መሰረታውያን ነገራት የድልዩ ኣብ ዝሓለፈ ዓመት እውን እንተኾነ ምስ ዝሕዚ ዘሎ ኩነታት ብዝመሳሰል መልክዕ ኩናት ክጅመር ዝመስለሉ ኣንፈት ተራእዩ ምንባሩ የዘኻኽር እቲ መሰረታዊ ነጥቢ ብፍላይ ብትግራይን መንግስቲ ሽዋን ዘሎ ነገር ትናይ ኩናት ዓቕሞም ተመናመነ እዩ ንኹሎም ክወልዖም ይኽእል እዩ መን ሓይሊ ይመጽእ ድሓር ክንሪኦ ንኽእልና ግን تي خنا تفصاميتات تريو الله هو سيناريوس بزر درجه زيو انا ابنت كوينات اب ايران الله اب ايرانن اب اسرائيلن
ኣብ ኣሜሪካ ርኢና ኢና ኩሎም ንኣብነት ኩሎም ኩሉ ዘማልኡ እዮም ማለት ኣርባዕቲኡ ዘማልኡ እዮም ናይ ዓድና ኺናት እዚ ዘሎ ግን ተዓቕሞም እቲ ቁጠባዊ መዳይ እቲ ወተሃደራዊ መዳይ እቲ ፕሮፓጋንዳዊ መዳይ እቲ ግጥም ብኡ ደረጃ ዝኸደ ኣይኮነን እሞ ንስኢሎም ንመተሃዳድኢ ወይ እውን ንመተሃላለኺ ይገብሩ ዓምደ ዳኣም ገበርዎን ዓሚ ዝነበረ ወጥሪ ትርኢኻ ብዓፋር ይደላለዩ ነይሮም ሕጂ እውን ከምኡ ተተፋኒኖም እዮም ክተርፉ ብርግፅ ምእቲ ካብ ምእቲ ትድምድሞ እንተኮንካ ንምድምዳም ዝኣክል እንተዘይኮነ እኳ እቲ ልዕሊ 80 ሚእታዊ 3 ርብዒ ወይ 2 ኢድ 6 ሚእታዊ ሓደ ናብ ከምኡታት ዝኸይድ ኣይኮነን ማልደለ እየ ኣብ ታሪክ ትግራይ ንሕወሓትን ከም ዶክተር ደብረጽዮን ዝበለ ሰነፍን ባዕሉ ክውስን ዘይኽእልን መራሒ ርኤን ሰሚዕን ኣይፈልጥን ናብ ስልጣን ምምፅኡ እውን መከራ ህዝቢ ትግራይ ከናዋሕ ይገብር ኣሎ ግፋ መናሰይ የካይደሎ ኣብዚ ሓሊፉ ድማ ብሽም ቤት ምክሪ ተመሊሱ እዩ እናበሉ መልካዊ ስርዓት ሕወሓት ንምቕፃል ይሰርሑ ኣለዉ ክብል መምህር ስምዖን መሓሪ የርድእ ኣብ ታሪክ ሕወሓት ከም ደብረጽዮን ሰነፍ መራሒ ኣይፈልጥን ሓቂ ዘራ ዋላ ኣብ ታሪክ ትግራይ ሓንቲ ነገር ክውስን ዘይኽእል ዝኾኑ ጉጅለታት ዝፀወትዎ እዩ ስለዚ ምምፅኡ ሲ እንታይ እሞ ነዚ ሰብ መፂስ ነዚ ቤት ምክሪ ኣበይ ነይሩ ቤት ምክሪ ፈሪሱ ኣፍረስዎ እንደ በዓልቶም ስለዚ ብልክዕ ስኢልካ ምልኪ ምቕፃል እዚ ማለሌታዊ ምልኪ ንዕንደራን ምቕፃል ዳ እምበር ኣነ ቤት ምክሪ ጥዑይ ቤት ምክሪ ኣሎ እዩ ጥዑይ ቤት ምክሪ ትኸውን ህዚ ናይ ከምዚ ዘግበረ ከምዚ ከምዚ መንእሰይ ትግራይ ንምጥፋእ ዝወፀ ረቂቕ ኢሎምዎን ነይሮም ማለት እዩ ስለዚ ስኢልካ ናይ ምንጥል ዳ እምበር ናይ ብሓቂ መንከ ዓሊሉ መንከ ኣይረአናን ኣብ ሓዘን እዩ ዘሎ ኣብ ውጥሪ እዩ ዘሎ በቃ ሓያል ውጥሪ እዩ ነጊሱ ዘሎ እቲ ናይ ዓንቲ ወይ እቲ ናይ ኩናት ተኽእሎታት ብኣህጉራዊት እንተና ወይ ብተፈላለየ መዳያት ክንሪኦ እንተለና ኢና እምበር ስለዚ ቤት ምክሪ መፅኡ ገለ ዝበሃል ነገር የለን ብሓፂሩ ሕገ መንግስቲ እውን ባዕሎም እዮም እቲ ሕገ መንግስቲ እውን ፅንታ እዮም ፅኢልና ማለት እዩ ሕገ መንግስቲ ኣሎ ድዩ ብካሊእ መልክዕ ብካሊእ ሓቋፋይ ትግራዋይ ውሽጥን ኣብ ደገን ዘሎ ምፅኢኻ እምበር ጠምጢዝካ መፅኦም ንንወደረደ እውን ጥዕና ክየብሎም ባይዘወይ ናይ መሳርሒ ናይቲ ገዛእ ሰልፊ እዩ ኮይኑ ቅድሚ ሕዚ እኮ ኣጣያይሻ ናይ ግዝያዊ መንግስቲ እውን እኮ ሓደ ኣብ 45 መዓልቲ ክግበር እናተገበኦ ወዲ ረዳ እኮ ኣብ 6 ወርሒ እኮ እዩ ተፃሓፈሉ ንባዕሉ እሱ እውን ኣብ ሕሒ እዮም ዝነብሩ ሕዚ ኩሎም ኣይረብሑን ሓቂ ዘራ ማለት እቶም ዝኸዱ እቶም ዘለዉ ኣይረብሑን እዮም ትግራይ እውን ኣይጠቕሙን እዮም ሽግር እዮም ከምፅእሉ ሰላም እውን ዘውርዱ ኣይኮኑን ሰላም ኢና እንደሊ እዮም ዝብሉ ስለዚ ኣነ መፅኡ መፀ ማለት ስኢልካ ተሓፂብካ ናብ ጭቃ እዩ ብሓፂሩ ተሓፂብካ ናብ ጭቃ እዩ ኣብ መወዳእታ ንውልቃውን ጉጅላውን ረብሓ ኢልካ ህዝቢ ትግራይ ንዓኻ ናብ ዘይምልከተ ኩናት ከይተኣቱ ዝበለ እንተኾነ መንእሰይ እውን ኣብ ዙርያ ፖለቲካዊ ንቕሓት ክህልዎም ይዒዱ ህዝቢ ትግራይ ካሊእ ናይ ሓዘን ዳስ ተተኺልልካ ኣሎ ኢለ ኣብ መእተው ዝነገሩ ካስ እዩ ኣብይ እዮም ዝብሉ ብመሰረት ግን ናይ መሬት ዶ ናይ ሓድነት ዶ ኣይኮነን በቃ እዚ ዙፋን ኩናት ክልተ ዙፋን እዩ በቃ ነታ ዙፋን ነዛ እምባይ ማን ይወርሳ እዩ እሞ ከምኡ እኮ እዮም ሕወሓት ኮ መርሃ መደብ ፖለቲካዊ መደብዒ እኮ ኣይቀየረን እኮ ኣይከለሰን እኮ ይብለካ ትግራዋይ ይብለካ ግን ናተገለባበጠ እዩ ዝነብር እዩ ብሓፂሩ ናይ በቃ ንግግሓት ጥፊኡ ግግሓት ይኸውን ንኢሃፓ ጥፊኡ ኢሃፓ ይኸውን ኢደ ጥፊኡ ኢድ ይኸውን እዚ እኮ እዩ ታሪኹ ስለዚ በቃ ሕዱር ሕማም ኣለዎ ስለዚ መንእሰይና እውን ፖለቲካ ስብሓትን ኢሳያስን ከቕልወሉ ኣለዎ ክመራመር ኣለዎ ኣብ መፍትሒ ክዓልዎ ኣለዎ ስለዚ እቲ መፈክር ብዙሕ ክንነቕሎ ይንኽእልን ኣነ ቀዲመ ትንብህ ነይረ ናብኡ ምኻዶም እዮም ናይ ብሓቂ ኩናት ዘግብር ዕላማ እንታይ ድኣ ዘይተለፀለ ኣለና ሃገራዊ ዕላማ ኢትዮጵያ ንምድሓን ከምኡ ቀደም እውን ተሓንሽሽ እዩ ስለዚ እዞም ሰባት እዚኦም ከዓ ብውልቃውን ጉጅላውን ረብሖኦም እዮም ዝርእዎ እምበር ኣብ ዓድን ሕብረተሰብን ማእኸል ዝገበረ ኣከያይዳ የለን ብኡ ደረጃ ኣነ ብኸምኡ እየ ዝሪኦ ኣብ መወዳእታ ብትንታነና ብንሪኦም ዛዕባታት ክንሓልፍ ሓድሽ ኩናት ናይ ምልዓል ሓደጋ ኣብ መንጎ ትግራይን ፌደራል መንግስቲ ኢትዮጵያን ተሰጊኡ ፌደራል መንግስቲ ኢትዮጵያ ግዛታዊ ሓድነት ትግራይ ንምኽባርን ተመዛበልትን መመላስን ዝኣተወ ቃል ብዘይምፍፃሙ መስርሕ ሰላም ኣብ ዋጋ ዕዳጋ ወዲቑ ከም ዘሎ ገሊፁ ፌደራል መንግስቲ ኢትዮጵያ ኣብ ትግራይ ደብዳባት ድሮን የካየድ ከም ዘሎን ንቀወምቲ ሓይልታት ብገንዘብን ኣፅዋርን ብምድጋፍ ኣብ ውሽጢ ትግራይ ዘይምርግጋእ ይፈጥር ከም ዘሎ ኣፍሊጡ ኣብ መንጎ ኤርትራ ሕወሓትን ፋኖ
ፋኖን ዝግበር ዘሎ ምንቅስቃሳት ንኢትዮጵያ ስጋይ ምዃኑ ክግለጽ እንከሎ በአንጻሩ ኢትዮጵያን ሓይልታት RSF ሱዳን በመደጋፍ ኣብ ዞባዊ ኩናት ትሳተፍ ምህላዋ ኣነፂሩ ጀርመን ሕብረት ኣውሮፓን ዓለም ለኸ ማሕበረሰብን ኣብ ልዕሊ ክልቲኦም ወገናት ሚዛናዊ ጸቕጢ ብምግባር ናብ ዝገደደ ባርዕ ከይኣቱ ህፁፅ ስጉምቲ ክወስዱ ተሓቲቱ ኣብ መንጎ ክልል ትግራይን ፌደራል መንግስቲ ኢትዮጵያን ዝነበረት ኣፋፍ ናይ ሰላም ኩነታት ተበላሽዩ እቲ ዞባ ናብ ደም መሳሰይን መወዳእታ ዘይብሉ ዘስካሕክሕ ኩናት ከይኣቱ ዓብይ ስጋት ዓሲሉ ይርከብ እዚ ኣብ መንጎ ክልቲኦም ወገናት ክፍጠር ዝኽእል ዘሎ ወጥሪ ኣብ ኢትዮጵያ ጥራሕ ዝውሰን እንተይኮነስ ንመላ ዞባ ቀይሕ ባሕርን ምብራቕ ኣፍሪካን ዘቃጽል ዶብ ተሳጋሪ ባርዕ ናይ ምዃኑ ዕድል ኣዝዩ ሰፊሕ ምዃኑ ዓለም ለኸ ትካላት መጽናዕቲ የጠንቅቐለዉ ትካል ዓለም ለኸ ጉዳያት ድሕንነትን ጀርመን ብኣተሓባባሪ ምርምር ጉዳያት ኣፍሪካን ማእኸላይ ምብራቕን ዶክተር ጌርት ኩርትዝ ዝተሰናደ ዕላዊ መጽናዕቲ ከም ዘመላኸቶ ኣብ መንጎ ሰላምን ኩናትን ዘሎ ተኣፋፊ ኩነታት እቲ ሃገር ናብ ሓዱሽ ናይ ዕንወት ኩናት ከኣቱ ዘኽእል ግልፂ ተርዮታት ይረኣየለው ኢሎም እቲ ትካል ከም ዘረጋገጾ እዚ እናገደደ ዝኸይድ ዘሎ ፖለቲካዊ ወጥረን ወታደራዊ ምቅርራብን ብህፁፅ ብዓለም ለኸ ማሕበረሰብ እንተዘይተገቲኡ ንሙሉእ ዞባ ምብራቕ ኣፍሪካ ናብ ዘይምርግጋእ ዘእቱ እዩ ክብሉ ኣጠንቂቖም ዶክተር ጌርት ኩርትዝ ኣብ መጽናዕቶም ከም ዝጠቐስዎ ንተፈጻምነት ስምምዕነት ሰላም ፕሪቶርያ ዕንቅፋት ኮይኖም ዘለው ሰለስተ ዋና ጉዳያት እዮም ብምባል ዝጠቐሱ ኮይኖም እቲ ሓደ ብመንግስቲ ኢትዮጵያ ዝተተሓዘ ምዕራባዊ ክፋል ትግራይ ብመሰረት ሕገ መንግስቲ ናብ ሰብ ዋናታቱ ዘይምምላሱ እንትኾን እቲ ካልኣይ ልዕሊ 1.9 ሚልዮን ብሓይሊ ካብ ዝተተሓዘ ከባብታት ዝተመዛበሉ ተጋሩ ናብ መረበቶም ዘይምምላሶም እዩ እቲ ሳልሳይ ድማ መስርሕ ምስንባት ሰራዊት ትግራይ DDR ምቁራፁ ምዃኑን እቲ ሪፖርት የረድእ እዞም ዘይተፈትሑ ፖለቲካዊ ጉዳያት ድማ ኩሉ ናብ ንብሩ ንምምላስን ስርዓት ንምትሓዝን ዝተጀመረ ስራሕ መዕለቢ ከይረክብ ኣጸጊሞም ኢሎም ስለዚ ብወገን ትግራይ ኣስመራ ከምኡውን ኣዲስ ኣበባ ዝግበሩ ናይ ጎነፅ መግለጽታት ደው ክብሉ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ትግራይ ዝገብሮ ዘሎ ኢኮኖሚያዊ ተነጽሎ ከብቅዕ ሕብረት ኣፍሪካ ሕብረት ኣውሮፓ ኣሜሪካ ኬንያ ደቡብ ኣፍሪካ ስዑድ ዓረብን ቱርክን ብዓለም ለኸ ሽምግልና ሃናጽ ብጽሒቶም ከፈጽሙ ትካል ዓለም ለኸ ጉዳያት ድሕንነትን ጀርመን ጻውዒት ተቕሪቡሎ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ መንጎ ፌደራል መንግስትን ትግራይን ዘሎ ወጥሪ ብዲፕሎማስያዊ መገድን ምፍታሕ ጻዕርታት ምቕጻሎም ተገሊጹ ኣብ መንጎ ፌደራል መንግስትን ትግራይን ዝረኣይ ዘሎ ዘይምርግጋእ ኩነታት ናብ ዝገደደ ሰብኣውን ፖለቲካውን ቅልውላው ከይሰጋገር ንምግታር ላዕለዋይ ዲፕሎማስያዊ ልኡኽ ኣብ ኣዲስ ኣበባ ዘካይዶ ናይ ሰላምን ምክክርን ዑደት ብዓወትን ብስሙር ስምምዕን ምዝዛሙ ጉባኤ ህዝባዊ ርክባት ትግራይን ማሕበራት ንግድን ትግራይ ገሊጹ ጉባኤ ህዝባዊ ርክባት ትግራይን ማሕበራት ንግዲ ትግራይን ዝወከሉ ልኡኻት ህዝባዊ ዲፕሎማሲ ኣብ ኣዲስ ኣበባ ብምርካብ ምስ ዝተፈላለዩ ናይ ወጻኢ ኤምባሲታት ተወከልቲ ሕቡራት መንግስታት ኣህጉራውያን ውድባትን ውፅኢታዊ ዘተ ኣካይዶም ኣለው እዚ ዘተ ኣብ መንጎ ትግራይን ፌደራል መንግስቲ ኢትዮጵያን ከምኡውን ኣብ መላእ ቀርኒ ኣፍሪካ ዘላቒ ሰላም ንምርግጋፅን ወጥርታት ንምውራድን ዝዓለመ ዝበለ እቲ ቻምፐር ከም ውፅኢት ናይ ዝዑደት እዚ ልኡኽ ሲቪል ማሕበራት ትግራይን ኣህጉራውያን መሻርክትን ሓቢሮም ንምስራሕ ሓበራዊ ቃል ኣትዮም ኣለው እዚ ሓበራዊ ስራሕ እዚ ሓደ ናይ ሓባር መድረኽ ቅድመ ምልልስን ናይ ህፁፅ መጠንቀቕታ መድረኽን ብምጥያሽ ኣብ ናይ ውሽጢ ዓቕሚ ዝተመስረተ ናይ ሰላም ህንፀት ንምስራሕን ሰብኣዊ ሓገዛት ብብቕዓት ንምብፃሕን ዘኽእል እዩ ክብል ኣፍሊጡ እዚ ድማ ንወታደራዊ ፖለቲካዊ ሰብኣዊ ቅልውላዋት ብሰላማዊ መገድን ምፍታሕ መተካታ ዘይብሉ መገዲ ምዃኑ ተሓቢሩ ኣሎ ካብ ኣኽሱማውያን መራኸቢ ሓፋሽ ናይዚ ሰዓት ዜናታት ክትከታተሉ ጸኒሕኩም ንምክትታልኩም ነመስገን ምስ ዝተረፉ መደባትና ሰናይ ግዜ